ڇا توهان کي پتو آهي جو پاڻ اجرڪ جي ڳالهه ڪندا آهيون 5000 سال جهونو آهي. اجرڪ هڪ ڪپڙي جو نالو نه بلڪه سنڌو گهاٽي جي پرمپرا سان جڙيل جهوني بلاڪنگ پرنٽنگ کي چئبو آهي. موهن جي دڙي جي کدائي ۾ مليل اسٽيچو کي به اجرڪ چادر پاتل ملي جنهن سان پتو ٿو پئي اجرڪ اڄ جي نه بلڪه 5000 سال پراڻي وراثت آهي. اصل ۾ اجرڪ هڪ ڪپڙي جي مٿان ڪلر ڪري، هن جي مٿان هٿ سان بلاڪ پرنٽنگ ڪيل ڊزائين کي چئبو آهي. اجرڪ کي توهان گرمي ۾ به پائي ٿا سگهو ۽ سيارن ۾ به پائي ٿا سگهو. ڇوڪه هن کي ٺاهڻ ۾ استعمال ڪيا وڃڻ وارا رنگ قدرتي شين کان تيار ڪيا ويندا آهن. هن لاء هن جو تاپمان موسم جي حساب سان مينٽين رهندو آهي. هن لاء نيچر فرينڊلي هوندو آهي. اصل ۾ هي سنڌ جي شانائت آهي. ڪنهن جو سمان. يا وڏي افسر يا نيتائن جي سمان ۾ ڏي ويندي آهي. سنڌ ۾ مرد هن کي ٽوپي ۽ شال جي روپ ۾ ۽ مايون روي جي روپ ۾ استعمال ڪنديون آهن. ڀلي ئي اڄ جي ٽائيم ۾ نئين جنريشن اجرڪ کي وساري ويٺي آهي. اصل ۾ هي هڪ ڪاريگري نه بلڪه اسان لاء وراثت آهي.